دکان تے آئے، آہدے دکان والے کوں آہدے ٹماٹر ݙے ہک پا۔ اوں آکھے 70 روپے، پتہ نہیں 80 روپے، آکھے پا ہے۔ اڄ تاں اوہے 100 روپے پا ہن۔ تے اوں آکھے 70 یا 80 روپے پا ہن۔ او تھوڑا ایویں نال تھیندا ڳئے تے ہک ایویں ٹماٹر کجھ ڳلیا پیا۔ آکھے اے کہیں کم دا ہے، ہݨ اے وی ساکوں وچیسیں؟ دکان والا آکھے بھکا مار، تیکوں چنڳا ݙینا۔ آکھے میݙا ول ایندے نال گزارا تھی ویسی۔ میں کہیا ربا تیݙی مرضی۔ 10 ایکڑ زمین ݙتی، سولر پلیٹ والی بور ݙتی۔ دولت دے اتے نانگ بݨیا ٻیٹھے، ایکوں کماوݨ دا شوق تاں ہے، کھاوݨ دا کائنی۔ واہ بدقسمت آ بچے۔ وہی کنوں میرا رب تیکوں ٻیا کیویں ذلیل کر۔